بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ء چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ء گپاں۔ مرچی من شمے نیمگا یک گپے جناں۔ آ گپ چی ایں؟ خاص طور پر مئے وتی بلوچیں مردمانی واسطہ، بلوچیں راجے واسطہ۔ آ گپ ء چہ ساری یک چیزے مئے شمے سمجھا بیتیں کہ وشیں قرآن ء، وشیں حدیث ء مارا شمارا ملکانی باروا بھی گوشتا، سرزمین باروا بھی گوشتا، واجہ صلی اللہ علیہ وسلم حدیث موجوداں، ہستاں۔ آ گپ اشیں کہ لہتے مردم اچانک حیران بیتیں، بلکہ اے منی گپا اشکنتیں، 100% اتفاق بھی بلکہ نہ کنتیں، ڈائریکٹ انکار بھی کنتیں۔ تو یک تجزیہ اے، اے منی گپ یک تجزیہ اے، بلے لہتے چیز مئے شمے، یعنی کہ فتنہ ء دور ایں، چیا کہ فتنہ ء دور ایں، انی دنیا ء حالت انچوشاں کہ اللہ رحم بکاں، کئے صحیح ایں، کئے غلط ایں، بسا اوقات مئے سمجھا بھی نئیتیں، بسا اوقات مئے سمجھا بھی کئیتیں۔ انچو کہ من شمارا ساریا گوشتگا کہ یک مردمے انچو باب العصبہ، تعصب گوشنتی، عصبیت گوشنتی، ہمائی پدا بچارے ویڈیو آ کہ اے ہبرا کوئی برائی بھی نیستیں، یک مردمے، یک قومے، راجے حمایت کنتیں، ایشی توکا کوئی برائی بھی نیستیں۔ انچو کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہ اجمعین بھی جست کو واجہ صلی اللہ علیہ وسلم، انچو کہ ساریا بھی یک ویڈیو من شمارا گوشتگا باب العصبہ، یعنی کہ تعصب چیے؟ چے جست کو صحابہ، یا رسول اللہ، واجہ صلی اللہ علیہ وسلم، مارا بگوش، یک مردمے وتی قوم راجے حمایت کنتیں، آیا کہ صحیح ایں، صحیح نہ نا، تعصب توکا کئیتیں یا نئیتیں؟ تو واجہ صلی اللہ علیہ وسلم چے جواب دات کہ اے بالکل تعصب توکا نئیتیں، یک مردمے وتی قوم راجے حمایت کنتیں، بلکہ شریں چیزے، کوئی ایشی توکا برائی نیستیں، بشرطے کہ دگہ یکے نقصان مہ بی۔ آ گپ چی ایں؟ آ گپ منی ایشی ایں کہ ما کوشش بکنیں، اللہ رب العزت ء یک پتیا اگر سئے چار برات داتا، یا جو استیں گوارزتک استنتی، تریزتک استنتی، ناکوزتک استنتی، تو کوشش بکنتیں کہ گوادرا برو جاگہ بگے، ہمودا بنندی، یک پلاٹے صورتے اگر ملی یا فلیٹے صورتے اگر ملی، یک لوگے ملی، برو بیتیں، مکمل طور پر یل مداں۔ اے ملیر و کراچیا یا دگہ بلوچستان تہا نشتگاں تو گوادرا لازماً جاگہ بگری، بنندی۔ شی وجہ چی ایں؟ شی وجہ یعنی من شمارا جو استیں گوشگ لوٹاں۔ بچارے، فتنہ ء دور ایں، دنیا ء حالت مئے شمے دیما استاں، شما شتر زانتے دنیا ء حالتا۔ تو ہما وہدی یک چیزے من شمارا گوشاں کہ ہما وہدی وش قرآن ایرائگا بیتا، وش قرآن نازل بیگا لگتا، تو دنیا ء تہا دو مزنیں سپر پاور بیتگاں۔ یک سپر پاورے گوشتگے فارس، ہاں، موجودہ دورا اے مختصر ایران نہیں، بلکہ ہما زمانگا واجہ صلی اللہ علیہ وسلم زمانگا جو فارس گوشگ بیتا، موجودہ دور ایران بھی تہا، یعنی کہ ایران بھی شامل بیتا، مکمل بلوچستان بھی شامل بیتا، حیدرآباد دریا تک اے بھی بیتا، عازم ازبکستان، تاجکستان، یعنی کہ روس تک، مکمل افغانستان بھی فارس تہا شامل بیتا۔ اے سپر پاور ملکے بیتا اور اشی تہا بلوچ بھی شامل بیتگاں، پٹھان بھی شامل بیتگاں اور اشانی اتحاد بیتا۔ تو آئی مقابلہ یا روم بیتا، روم بھی یک سپر پاوری بیتا اور روم یعنی کہ موجودہ دورا، انیگیں دورا روما ما شما یورپ گوشیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم زمانگا بھی یک باز مزنیں طاقتورے بیتا۔ تو اے دوئیں ملکانی، طاقتوریں ملکانی درمیانا ناراضگی بھی بیتا، بسا اوقات بارڈرانی سرا جنگ بھی بیتا، ایشی ء فوجی آئی جتا، یعنی کہ کسانیں معمولی درسو بھی بیان بیتا۔ تو یک رندے یک دوئیں یک دیگری ء دھمکی دیاں، یک دیگری ء دھمکی دیاں، تو مسلمان جو استیں، بسا اوقات جو استیں گوشاں کہ اے کٹی، ہا کٹی، تو اللہ رب العزت ء وشیں قرآن مجید تہا سورہ روم جو استیں، الف لام میم غلبت الروم، اے پیم بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم صحابی نندوک اتاں، یکی گو اے کٹی، یکی گو آ کٹی۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم سرا وشیں قرآن، یعنی کہ سورہ روم آیت نازل بیت، الف لام میم غلبت الروم، کہ روم جو استیں، یورپ جو استیں، جنگا کٹی۔ اور مسلمان ہما وہدی بیتگاں، آیانی دلی قربت بھی عیسائیاں گوں نزدیک تر بیتا۔ چیئے کہ عیسائی اہل کتاب بیتگاں، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ پیروکار بیتگاں۔ اے نیمگا جو فارس ءِ مردم بیتگاں، اے زیادہ تر یعنی کہ افغانستان سائیڈ لہتے بت پرست بیتگاں، لہتے آتش پرست بیتگاں، لیکن زیادہ تر فارس ءِ مردم ایران ءِ جو یعنی کہ موجودہ ایران ءِ مکمل یعنی کہ ما شما حیدرآباد دریا تک جو مردم بیتگاں، اے زیادہ تر آتش پرست بیتگاں، انڈیا ءِ قریب بیتگاں، آیاں جو استیں، چوشیں بت پرست بیتگاں، آتش پرست بیتگاں، جو مرکزی حکومتی بیتا، حکمران جو استیں الینک بیتگاں، فارس ءِ زیادہ تر آتش پرست بیتگاں، چو کہ رستم پہلوان ءِ نام شما اشکتا کہ رستم پہلوان بھی ہمے فارس ءِ یک چیف آف آرمی بیتا۔ تو بہرحال روم فارس ءِ وت موتانا جو استیں جھگڑا بیگا لگے۔ تو اللہ رب العزت ءَ یعنی کہ انچو کہ مسلماناں گو اے کٹی، ہا کٹی، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ اے آیت نازل بیگا چہ رند سورہ روم، الف لام میم غلبت الروم، کہ روم جو استیں غلبہ حاصل کن کٹی۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ جو استیں یک مشرکیاں گوں یا کافریاں گوں بھی شرط بست کہ بیا شرط بندیں کہ جو استیں روم اے جنگ ءَ کٹی۔ تو منی گوشگ ءِ مقصد اشیں کہ جنگ بیت تو جنگ جو استیں روم ءَ کٹ ات، آ نیمگا چہ جو استیں فارس ءَ جو استیں ہارائینت، فارس ءَ جنگ ہارائینت، نی جنگ ہارائینگ ءَ چہ رند صلح حدیبیہ بھی ما شما ذہن ءَ بکنیں کہ مکہ فتح بیگا، صلح حدیبیہ گوشاں کہ ہما وہدی کہ مسلمان، مدینہ ریاست جو مسلمان واجہ صلی اللہ علیہ وسلم بیتا، دگہ مکہ مشرکانی درمیان یک معاہدہ بیتا جنگ بندی۔ تو ہمے جنگ بندی دورانا جو استیں ہمے زمانگا روم دگہ فارس وت موتانا جو استیں جنگ بیگا لگتا۔ تو ہمے دورانا چون بیت جنگ بندی بیت مشرکانی اور مسلمانانی درمیانا، مدینہ جو استیں ریاست مسلمان آ جو استیں مضبوط بیگا لگتاں۔ کجام دورا؟ جنگ بندی دورانا۔ اور آ نیمگا چہ فارس روم جو استیں وت موتانا چپ کلش بیگا لگے، یعنی کہ آ نیمگا جو استیں ناراضگی جنگ بیگا لگے، فارس کمزور بیت، چیا کہ روما جو استیں کٹت جنگ۔ تو انی موجودہ دور اپرا آ نیمگا چہ مسلمان مضبوط بیگا لگتاں۔ تو انی موجودہ دورا مردم بچاری من انچو لگی، انچو کہ سورہ احزاب تہا یک بلائیں باز مفنیں ٹاپکے، اے من گپا جنگا شمے بایدیں اگر سرپد بیتے، غور فکر بکنتے، دو سہ رندا ویڈیو آ گوش بدارے، بلکہ شمے جو استیں سمجھا کہ انشاءاللہ سمجھا کہتے۔ تو انی موجودہ دور بھی منا انچو لگگی، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم زمانگا جو استیں بیتا صحابہ جو استیں انی دورا نیا، واجہ صلی اللہ علیہ وسلم نہیں، بلے جو استیں وقت منا انچو لگگی پورا ہمائیں۔ چتو ہمائیں؟ بچارے، اے انیگیں موجودہ دورا رشیا، روس گوشنتی، اے سپر پاورے اور ایشی ناراضگی بھی امریکہ سپر پاور انگو ہستیں۔ تو اے پیم بیت، اے پیم بیگیں کہ روس یوکرین یک ملکے ہستیں، آئی سرا حملہ کنیں، آئی کمزور کنیں، مکمل طور پر طاقتور ہے روس۔ اور امریکہ اشتا کہ من جو استیں یوکرین جو استیں مددتا کناں کہ لاتے چیز منا جو استیں بدنتیں، یعنی کہ معدنیات وغیرہ لوٹتگنتی، منی ٹاپک ہے نہ نا، بلے اے دوئیں یعنی کہ رشیا دگہ امریکہ یا دگہ مازیں ملکے وت موتانا جنگایاں، آ نیمگا جو استیں غزہ، فلسطین ما گوشنی، ہما ملک تہا غزہ یک شہرے، ورنہ فلسطین ما گوشنی 15، 16 شہراں، تو فلسطینی شہر غزہ ءِ سرا مکمل طور پر دشمناں حملہ کتا، یہودیاں ٹک ٹاک ءَ نیست و نابود کتگاں۔ تو اے نیمگا چے یک قافلہ درتکا نارتھ افریقہ، نی اللہ بہتر بزاں کہ وت درتکگاں یا کشگ بیتگاں۔ تو اے تقریباً پنچ ملک، لیبیا ایں، موراکو ایں، آ نیمگا چے جو استیں، چے شنتی، تو مختلف ممالک، پنچ ملک نارتھ افریقہ درتکا۔ تقریباً رپورٹ اے ویڈیو پر کنگا چے ساری زیگیں روچ تک جو استیں قافلہ تقریباً مصر تک رستا اور آیاں تنگ کنگ شروع بہ گئے۔ نی واجہ صلی اللہ علیہ وسلم ایک حدیث استیں، واجہ صلی اللہ علیہ وسلم چے گوشتا کہ قرب قیامت، قیامت نزدیکا عربانی ملکاں چے یک آسے چست بیتیں۔ آ آس جو استیں مکمل پہلی۔ نی ما غور بکنیں، اگر وزیر دفاع اسرائیل یہودی آئی گوشتا، اگر اے رفح بارڈر تک کایاں، اسرائیل بارڈر تک کایاں، تو ما یک مردمے بھی زندہ واپس روان نہ دیں۔ اگر ہمے حالت بیت، خدا نخواستہ، چیا کہ ایشانی بھی سیاد استاں، ایشانی بھی وارث استاں، ایشانی بھی قوم استاں، احتجاج شروع بی، آس شروع بیتیں، جنگ بیگے شروع بیگے باز مبنی امکان استیں۔ نی ما شما غور بکنیں، ہما زمانگا کہ روم دگہ فارس وت موتانا جنگ کتگے، فارس کمزور بیتا، جو مدینہ ریاست مسلمان بیتگاں، ہا جو استیں مضبوط بیگا لگتگاں۔ نی ما ہمے سچویشن ءَ بچاریں، اے نیمگا چے مئے مسلمان برات استاں، افغانستان طالبان استاں، اے مضبوط بیگا اور اے وت موتانا یورپ جو استیں، یعنی کہ آ نیمگا چے رشیا اور امریکہ وت موتانا ناراضگی، یعنی کہ مڑگ چکر توکا یاں، اے نیمگا چے انڈیا، پاکستان وت موتانا مڑگا تو نیاں، مارا شمارا خبرے ما ادا نشتگیں ٹگی کنگا یاں، بلے بلوچی یک محاورہ استیں نشی، لیب لیب توکا جنگ بیتا۔ چے گوشیں ما کہ لیب لیب توکا جنگ بیتا۔ تو منا انچو لگی انی و مذاق یاں، بلے دیم ترا چیزے سالا چے رند یا ہمے سالی چیزے وقتا چے رند لیب لیب توکا اشانی جو استیں جنگ بیگے امکان ایں۔ آ نیمگا چے افغانستان ءِ مئے برات مسلمان استاں، اللہ رب العزت آیاں مضبوط کنگیں۔ انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثے استیں کہ امام مہدی جو لشکر استیں، ہمائی مدد ءِ واسطہ مشرق نیمگا چے یا سیاہیں پاگ سرا بیتیں، آ جو استیں امام مہدی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ مدد ءَ کایاں۔ یا مشرق نیمگا جو ما شما چاریں غور بکنیں کہ مشرق نیمگا جو افغانستان ملک استیں، شاید ہمے جو استیں طالبان بیاں یا ہمشانی نسل بیاں، تو بہرحال ہمدا چے یک جماعتے جو استیں چست بیتیں، اے روتیں امام مہدی مدد ءَ۔ نی ما شما غور بکنیں، ادا ما سندھ تہا نشتگیں یا حیدرآباد ڈویژن تہا جو استیں لہتے مردم نشتگاں، کوشش بکناں گوادرا برواں آباد بباں۔ چیا؟ اور واجہ یعنی کہ ہمے دعایا بلوٹاں، اللہ رب العزت کرا ہمے دعایا بلوٹاں، اے اللہ، فتنہ ءِ دوریں، ما جو استیں نندگے کوشش کنگیں، ادا ما وتی براتے نندارینتا، وتی عزیزے نندارینتا، مئے روگا گستیں، یا رب العالمین، یا الہ العالمین، یا رب العالمین، مارا ہما لشکراں گوں گون بکاں کہ ہما لشکر حق سرائیں۔ تو ہمے دعایا مردم بلوٹی، تو لہذا نی ما ابر انگا باز گپ استاں، تو منی کوشش یعنی کہ یقیناً شما جو استیں کمے باز سرپد بیتگے یقیناً۔ تو لہذا فتنہ ءِ دوریں، ما کوشش ہمے بکنیں، ہمے دعایا بلوٹیں۔ تو چیا کہ آ نیمگا جو استیں تاجکستان، ازبکستان، آ نیمگا جو استیں، چیا کہ اچ صحابہ بیتا، مسلمانے بیتا، اے نیمگا جال دریائے پاسو کم اتکگاں، آ نیمگا جو استیں گوادر سائیڈ چے، برزا ایران سائیڈ تے، تاجکستان، ازبکستان سائیڈ چے شتگاں۔ تو منا انچو لگی اگر مشرق نیمگا چے یک لشکرے چست بیتیں، امام مہدی مدد ءَ روتیں، آئی راہ بی آ پاسو بیتیں۔ اے من شما نشتگاں، نی منی دیم جو استیں مغرب نیمگا ایں، تو اے سائیڈ بیتیں۔ یعنی کہ ما شما جو استیں نارتھ گوشنی اے سائیڈ بیتیں۔ یعنی کہ تاجکستان، ازبکستان، آدم بلوچستان۔ تو بلوچستان ءِ راہ ءَ چے ہی بلکہ اے مدد کنگا رواں امام مہدی ءِ۔ تو لہذا ما شمارا ہمیکیا گوشگایاں، ایران سائیڈ یا گوادر سائیڈ ءَ مئے شمے نسل ءِ واسطہ زیادہ فائدہ بیتیں ہما لشکراں گوں ہور بئیگے۔ تو بہرحال منی نیمگا چے مرچی شمارا سلامتی بہ بیتیں۔